بیر گون بیر شیخ بوغدالارین دییرمانا آپاریب، دییرمان صاحابا کی، بیر دول قادین ایدی، دئییر: «بونلاری دارت.» قادین دئییر: «گئت 2 آیدان سونرا گل، آپار.» شیخ دئییر: «منیم بوغدالاریمی تئز دات. تئز دات، یوخسا بو دییرمان داشینی دولاندیران ائششه‌یی داشا دؤندررم.» قادین دئییر: «سن کی بئله بیر دوتارلی نفسین وار، دعا ائده‌یدین، بوغدالارین دارتیلیب اون اولایدی دا.»